اڙي هلو، اڙي هلو، ڪير منهنجي آواز ٻڌي ٿو؟ ها بابا مان ٻڌان. اڙي ڄٽ جا پٽ، تون نه اڙي تون. هلو، هلو، ڪير منهنجي آواز ٻڌي ٿو؟ هلو، ٽڪ ٽڪ ٽڪ، هلو، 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 هلو. اسلام عليڪم، منهنجو نالو آهي غفور، ڪراچي فلائنگ ڪلب ۾ اوهان جو ڀليڪار. ايمرجنسي ڪم لاء آئون اوهان جي لاء 24 ڪلاڪ حاضر آهيان. حڪم ڪيو اوهان کي ڪهڙي مدد کپي ۽ ڇو کپي، ڇا لاء کپي، مون کي ٻڌايو. ايمرجنسي ۾ ڪنهن گڏهه کي ويهاريو آهي يار، هي ڪيترو سلو آهي يار. نه نه ۽ مون کي ايترو ٻڌايو توهان کي مصيبت ڪهڙي آئي آهي ايترو ٻڌايو. هاڻي اسين پرائيويٽ جهاز ۾ آهيون هن جو ڊرائيور بيهوش ٿي ويو آهي هاڻي اسين ڇا ڪريون ايترو ٻڌايو. اڙي ته ڀائو جهاز ڪير پيو هلائي؟ آئون پيو هلايان جمن جمن. ها ته جمن جمن. منهنجو نالو هڪڙو چڪر جمن آهي. ها ته هڪڙو چڪر جمن. ها ته تو هن کان پهرين ڪڏهن جهاز هلايو آهي؟ اڙي هن ته زندگي ۾ مک ناهي اڏائي اڃا تائين، تون پلين کي هيٺ لاهڻ جي باري ۾ ٻڌاء نه. ها ته ڀائو جهاز لاهڻ کان پهرين پاڻ کي جهاز اڏائڻ جي باري ۾ سکڻ جو کپي، آئون توکي ٻڌايان. ۽ اڏائڻ کان پهرين پاڻ کي جهاز جي باري ۾ ڄاڻڻ کپي. ها ته ڀائو اوهان جي جهاز ۾ ويٺا آهيو هو 3084 ڪلو 300 گرام جو آهي. ۽ اسٽن ٽيڪنالاجي، ٻه پپولر، ٻه پائليٽ ڪنٽرول وارو هي جهاز آهي ۽ هن جي وڏي ڄاڻپ آهي. اوهان کي 2 ڪلاڪ لڳندا سکڻ ۾ ۽ سکو. اري هيٺ ڪيئن لهون؟ لهڻ جي لاء ٻه دروازا پويان ۽ هڪڙو ايمرجنسي دروازو اڳيان آهي. ڪل ملائي ٽوٽل اهي ئي دروازا آهن ۽ اهي ئي آهن. اي بڪواس بند ڪر ۽ هيٺ ڪيئن لهڻو آهي اهو ٻڌاء جلدي. اڙي ڀائو تڪڙ ڪم شيطان جو هوندو آهي انسان کي صبر رکڻ کپي. هينئر اوهين پنهنجي ٺيڪ سامهون ڏسو اوهان کي ڇا ڏسڻ ۾ پيو اچي؟ موت! نه نه موت کان پهرين اوهان جي سامهون هڪڙو ڳاڙهو بٽڻ آهي؟ ها ها آهي آهي. ان جي سامهون هڪڙو ننڍڙو ٽائر آهي؟ ها ها تون دٻائي ڇڏيو هاڻ اڳيان ٻڌاء. هاڻي چريا ڪونه دٻائڻو هو. هو بٽڻ دٻائڻ سان مين انجڻ بند ٿي ويندو آهي. ٺيو نالائق. هاڻي ڪل ملائي ڳالهه اها ته اوهان جو مين انجڻ بند آهي ۽ ٻيو انجڻ چالو. شڪر آهي خدا جو ٻيو انجڻ چالو آهي. نه نه انجڻ چالو آهي مطلب ڪمپني جو ناهي چائنا جو آهي. ها في الحال چالو آهي مطلب هلي پيو مگر ڪيستائين هلندو انهي جي گرنٽي ناهي ڇو جو چائنا آهي نه. او خدا اڙي سامهون ڏس. پاڻ کي موت کان لڪڻ نه کپي ڇو جو موت پاڻ کي ڪٿي به ڳولي وٺندي آهي. اڙي چريا آهيو ڇا؟ مدد ٿا گهرو يا جان ٿا گهرو يار؟ ۽ اسين به نه آهيون جيڪو ڪنهن جي مدد نه ٿا گهرون ۽ اوهين اسان جي پويان ئي اچي پيا آهيو. اڙي پري ڪريو منهن ٿوري اوهان کي جهاز ۾ ويهاريو. اڙي پري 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 مروانه پري پري ڀڄ.